അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് സ്വലാത്ത് മജ്ലിസിലേക്ക് കടക്കാം. ഒരുപാട് മഹത്വമുള്ള രാവാണ് പരിശുദ്ധ വെള്ളിയാഴ്ച രാവ്. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും നല്ല രൂപത്തിൽ ധാരാളം സ്വലാത്ത് ചൊല്ലണം. ഒരുപാട് സ്വലാത്തുകൾ ചൊല്ലിയ മഹത്വങ്ങൾ നമുക്ക് മിനിറ്റുകളെ കൊണ്ട് ചൊല്ലിയ പ്രതിഫലം ലഭിക്കും. അത്രയും അത്ഭുത മഹത്വമുള്ള ദുനിയാവും ആഖിറവും വിജയിച്ചു കിട്ടാൻ, സാമ്പത്തികമായ വിജയം കിട്ടാൻ, തടസ്സങ്ങൾ നീങ്ങിക്കിട്ടാൻ, രോഗങ്ങൾക്ക് പൂർണ്ണമായി ശമനം ലഭിക്കാൻ, നമ്മുടെ മനസ്സിലുള്ള എത്ര വലിയ ഉദ്ദേശവും അല്ലാഹു തആല പൂർത്തിയാക്കി തരാൻ, അങ്ങനെ എല്ലാത്തിനും പരിഹാരമാകുന്ന സ്വലാത്തുകളാണ് സെലക്ട് ചെയ്ത് ചൊല്ലുന്നത്. അല്ലാഹു തആല കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് നേരെ മജ്ലിസിലേക്ക് കടക്കാം. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. ഇൻഷാ അല്ലാഹ് 6 ലക്ഷം മറ്റ് സ്വലാത്തുകൾ ചൊല്ലിയ പ്രതിഫലം ലഭിക്കുന്ന സ്വലാത്താണ് സ്വലാത്ത് സഅദ. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. ഇൻഷാ അല്ലാഹ് സ്വലാത്തുൽ കമാലിയ അറ്റമില്ലാത്തത്ര സ്വലാത്തുകൾ ചൊല്ലിയ പ്രതിഫലം ലഭിക്കുന്ന സ്വലാത്താണ് സ്വലാത്തുൽ കമാലിയ. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله
اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. إن شاء الله صلاة العالي القدر 11 തവണ ചൊല്ലാം. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. സ്വലാത്തുൽ ഹദൂർ ചൊല്ലാം. പരിശുദ്ധ വെള്ളിയാഴ്ച രാവാണ് കടന്നു വരുന്നത്. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك
يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني إن شاء الله صلاة الفاتح 6 ലക്ഷം മറ്റ് സ്വലാത്തുകൾ ചൊല്ലിയ പ്രതിഫലം ലഭിക്കുന്ന സ്വലാത്താണ്. അതോടൊപ്പം ഈ സ്വലാത്ത് ആയുഷ്കാലത്ത് ഒരു തവണ ചൊല്ലിയാൽ പിന്നെ അദ്ദേഹം നരകത്തിലേക്ക് കടക്കില്ലെന്ന് മഹാന്മാർ ഉറപ്പു തന്ന സ്വലാത്താണ്. ഈ സ്വലാത്ത് നരകത്തിലേക്ക് കടക്കേണ്ട ഒരാൾക്ക് ഈ സ്വലാത്ത് ചൊല്ലാനുള്ള തൗഫീഖ് അല്ലാഹു തആല കൊടുക്കുകയില്ല. അല്ലാഹു തആല നമുക്ക് ഭാഗ്യം തന്നു. അല്ലാഹു തആല സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. إن شاء الله صلاة നാരിയത്തു സ്വലാത്ത്. നമുക്കൊക്കെ അറിയാം, നമ്മുടെ മനസ്സിലുള്ള എല്ലാ ഉദ്ദേശങ്ങളും ആവശ്യങ്ങളും ആഗ്രഹങ്ങളും പെട്ടെന്ന് അല്ലാഹു തആല സാധിപ്പിച്ചു തരാൻ, അല്ലാഹു തആല പൂർത്തിയാക്കി തരാൻ കാരണമായ സ്വലാത്താണ് സ്വലാത്തു നാരിയ. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم استسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم استسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. إن شاء الله صلاة الطب الصلاة എല്ലാ രോഗങ്ങൾക്ക് പരിഹാരമാകുന്ന സ്വലാത്താണ്. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. ഇൻഷാ അല്ലാഹ് സ്വലാത്തുൽ മുൻജി ഒരുപാട് മഹത്വമുള്ള നമ്മുടെ ആവശ്യങ്ങൾ പൂർത്തിയാകാൻ, നമ്മുടെ മനസ്സ് നന്നായി കിട്ടാൻ, മുത്തായ തങ്ങളുമായി അടുപ്പം നമുക്ക് സ്ഥാപിക്കാൻ, നമുക്ക് വന്നു ചേർന്ന പ്രയാസങ്ങൾ നീങ്ങിക്കിട്ടാൻ, മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളോടുള്ള മുഹബ്ബത്ത് വർദ്ധിച്ചു കിട്ടാൻ, അവിടുത്തെ പൂമുഖ മനാമിൽ കാണാൻ, പ്രധാനമായി നമ്മുടെ ആവശ്യങ്ങൾ എത്ര വലുതാണെങ്കിലും പൂർത്തിയായി കിട്ടാൻ, സാമ്പത്തികമായ വിജയമുണ്ടാകാൻ, എല്ലാത്തിനും പരിഹാരമാകുന്ന സ്വലാത്താണ് സ്വലാത്തുൽ മുൻജി. اللهم صل على سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك أعلى الدرجات وتبلغنا بها قصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. اللهم صل على سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك أعلى الدرجات وتبلغنا بها قصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. اللهم صل على سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك أعلى الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. മഹാനായ ഇമാമിന ശാഫിഈ റളിയല്ലാഹു അൻഹു ജീവിതത്തിൽ പതിവാക്കിയ സ്വലാത്ത്. اللهم صل على سيدنا محمد بعدد من صلى عليه وصل على سيدنا محمد بعدد من لم يصل عليه وصل على سيدنا محمد كما أمرت بالصلاة عليه وصل على سيدنا محمد كما تحب أن يصلى عليه وصل على سيدنا محمد كما تنبغي الصلاة عليه. إن شاء الله മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളോടുള്ള മുഹബ്ബത്ത് വർദ്ധിച്ചു കിട്ടാനും, നമ്മുടെ സ്വഭാവം നന്നാവാനും, അവിടുത്തെ പൂമുഖം മനാമിലും യഖ്ളത്തിലും കാണാൻ, തങ്ങളും അതേപോലെ തന്നെ നമ്മുടെയും ഇടയിലുള്ള മറ നീങ്ങിക്കിട്ടാൻ ഉള്ള സ്വലാത്താണ്. اللهم يا رب سيدنا محمد صلى الله عليه وسلم وآل سيدنا محمد صلى الله عليه وسلم أسألك بحق سيدنا محمد صلى الله عليه وسلم أن تصلي على سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تحبب إلينا سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تحببنا إلى سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تخلقنا بأخلاق سيدنا محمد صلى الله عليه وسلم وأن ترزقنا المتابعة لسيدنا محمد صلى الله عليه وسلم وأن ترفع الحجاب بيننا وبين سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تجمع بيننا وبين سيدنا محمد صلى الله عليه وسلم في الأول والآخر والظاهر والباطن والسر والعلانية واليقظة والمنام والحياة والممات في الدنيا والآخرة في لطف وعافية آمين. إن شاء الله.
താജ് സ്വലാത്ത് ചൊല്ലാം. اللهم صل على سيدنا ومولانا محمد صاحب التاج والمعراج والبراق والعلم دافع البلاه والوباه والقهط والمرض والألم اسمه مكتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم سيد العرب والعجم جسمه مقدس معطر مطهر منور في البيت والحرم شمس الضحى بدر الدجى صدر العلا نور الهدى كهف الورى مصباح الظلم جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم والله عاصمه وجبريل خادمه والبراق مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه وقاب قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين ووسيلتنا في الدارين صاحب قاب قوسين محبوب رب المشرقين والمغربين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم سيدنا محمد بن عبد الله نور من نور الله يا أيها المشتاقون بنور جماله صلوا عليه وعلى آله وصحبه وسلموا تسليما അള്ളാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി ദുആയിലേക്ക് കടക്കാം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. അർഹമുർറാഹിമായ അൽ മലിക്കുൽ ജബ്ബാറായ അല്ലാഹുവേ, നാം ചൊല്ലിയ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ മേലിലുള്ള ഏറ്റവും നല്ല മദ്ഹാകുന്ന സ്വലാത്തുകളാണ്. അല്ലാഹുവേ നീ കബൂലാക്കണം റഹ്മാനെ. മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഹദറത്തിലേക്ക് ഇതിൻ്റെ മുന്തിയ മിഥല സവാബ് എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ അവിടുത്തെ മാതാപിതാക്കൾ, അവിടുത്തെ ഭാര്യന്മാർ, മക്കള്, പേരമക്കള്, അജിദാദിങ്ങൾ, സ്വഹാബുൽ കിറാം, സർവ്വ അംബിയാ മുർസലീങ്ങൾ, സ്വാലിഹീങ്ങൾ, മഹാന്മാർ, മഹത്തുക്കള്, മശായിഖന്മാർ, ഉസ്താദന്മാർ, നമ്മുടെ ഓരോരുത്തരുടെയും കുടുംബത്തിൽ നിന്ന് മരിച്ചുപോയവരുടെ ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം അല്ലാഹ്. അവർക്കുള്ള ദറജ നീ ഉയർത്തി കൊടുക്കണം അല്ലാഹ്. നിന്റെ മഹാന്മാരുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളെ ഖൽബ് നീ ശുദ്ധിയാക്കണം അല്ലാഹ്. ഈമാനും തഖ്വയും വറഹുമുള്ള നല്ല ജീവിതം നൽകണം റഹ്മാനെ. സംശുദ്ധമായ നല്ല ജീവിതം നൽകണം റഹ്മാനെ. എല്ലാവിധ മാരക രോഗങ്ങളെ തൊട്ട് അസുഖങ്ങളെ തൊട്ട് കാക്കണം അല്ലാഹ്. ഞങ്ങൾക്കും ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കൾ, ഉസ്താദന്മാർ, ഭാര്യ, മക്കൾ, കൂട്ടുകുടുംബാദികൾ, ദുആ കൊണ്ട് ഏൽപ്പിച്ചവർ, സർവ്വ മുഅ്മിൻ മുഅ്മിനാത്തുകൾ നമ്മുടെ കൂടെ സ്വലാത്ത് ദിവസേന ചൊല്ലുന്ന ഓരോരുത്തരെയും നീ ഏറ്റെടുക്കണം അല്ലാഹ്. നമ്മുടെ മനസ്സിലുള്ള എല്ലാ ഹലാലായ മുറാദുകൾ നീ ഹാസിലാക്കണം അല്ലാഹ്. ചെറുതും വലുതും രഹസ്യവും പരസ്യവും അറിഞ്ഞും അറിയാതെയും ചെയ്ത എല്ലാ തിന്മകളും, എല്ലാ ദോഷങ്ങളും, എല്ലാ ചെറുദോഷങ്ങളും, എല്ലാ വൻദോഷങ്ങളും നീ പുറത്തു തരണമല്ലാഹ്. അല്ലാഹുവേ, പെട്ടെന്നുണ്ടാകുന്ന അപകട ദുരന്ത മരണങ്ങളെ തൊട്ട് കാക്കണം അല്ലാഹ്. പേടിപ്പെടുത്തുന്ന മരണങ്ങളെ തൊട്ട് കാക്കണം അല്ലാഹ്. എല്ലാ സിഹ്ർ കണ്ണേറുകളെ തൊട്ട് നീ കാക്കണം അല്ലാഹ്. ആയുസ്സിൽ പല തവണ ഹജ്ജ് ഉംറ ചെയ്യാനും തങ്ങളെ റൗള ഷരീഫ് സിയാറത്ത് ചെയ്യാൻ സാധുക്കളായ നമുക്ക് നീ ഭാഗ്യം നൽകണം അല്ലാഹ്. വീടില്ലാതെ വിഷമിക്കുന്ന ഒരുപാട് മുഅ്മിനീങ്ങളുണ്ട് റബ്ബേ, അവർക്ക് നല്ല വീട് നൽകണം അല്ലാഹ്. ജോലിയില്ലാതെ വിഷമിക്കുന്നവർക്ക് നല്ല ജോലി നൽകണം അല്ലാഹ്. മക്കളില്ലാത്തവർക്ക് മക്കളെ നൽകണം അല്ലാഹ്. തന്ന മക്കളെ നീ സ്വാലിഹീങ്ങളാക്കണം റഹ്മാനെ. ഖൈറില്ലാഹിൽക്കാരിൽ ഞങ്ങളെ മക്കളെ നീ ഉൾപ്പെടുത്തണം അല്ലാഹ്. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. آمين برحمتك يا أرحم الراحمين.
സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം اللهم صل على محمد يا رب صل عليه وسلم